احسان وساريان، سو ناممڪن آهي سائين. تون ته اگهيء جو آڌر آهين، رهندي تنهنجي سار سدائين. چڱو ڀٽائي آئون هلان ٿو، چڱو ڀٽائي آئون هلان ٿو. نمن جي ٻور جهڙي جواني جا سون روپا روپ ماڻي جن چپن چيو قبيلي لاء ڪجهه ڪجي، جي ڪجي ته اهڙو ڪجي جو اسان جو ايندڙ نسل به سمجهي ۽ ياد رکي. اهو پروفيسر الله وسايو هو، جنهن جون يادگيريون اڄ به ڄام شوري جي فضائن ۾ شور مچائيندي جڏهن عمراڻي جي فضائن کي ڳل ڳراٺڙي پائين ٿيون ته فضائون سوڳوار بڻجي وڃن ٿيون. پروفيسر الله وسائي راڄڙ 1950 عيسويء ۾ حاجي مولا بخش راڄڙ جي گهر ۾ جنم ورتو هو. پرائمري تعليم پنهنجي اباڻي ڳوٺ مان ۽ وڌيڪ تعليم حيدرآباد مان حاصل ڪيائين. بعد ۾ اعليٰ تعليم نيوزيلينڊ، آسٽريليا ۽ لنڊن مان حاصل ڪيائين. جڏهن ته جوڀن ۾ پهرين نوڪري حبيب بئنڪ ڪراچي ۾ ڪيائين ۽ پلاننگ کاتي حڪومت سنڌ ۾ به ڪجهه وقت نوڪري ذريعي پنهنجا فرض سرانجام ڏنائين ۽ اسلام آباد ۾ وزارت تعليم ۾ به ڪجهه وقت ڏنائون. بعد ۾ سنڌ يونيورسٽي ڄامشورو ۾ 1974 عيسوي کان نوڪري ڪيائون، جتان 2010 عيسوي ۾ رٽائر ٿيا. پروفيسر الله وسائي راڄڙ، راڄڙ قبيلي لاء تاريخ يا سجرو لکڻ لاء قلم ذريعي محنت ڪيائين. اڄڪلهه اهو پڻ چيو وڃي ٿو ته وات مان نڪتل لفظ ڪنن تي اثر ڇڏين ٿا، اها به حقيقت آ ته وات مان نڪتل لفظ تلوار جو به ڪم ڪن ٿا. اي ٻڌندڙو ۽ ڏسندڙو اهو به ياد رکجو ته قلم مان نڪتل لفظ پيڙهين جي پيڙهين تائين پنهنجو اثر رکندا اچن، جنهن جو ثبوت صدين جون هي صدائون آهن. اسين رنگين دنيا جي گل ڦل ولين وچ ۾ رهون ضرور ٿا، پر هٿن ۾ ايندڙ هر هٿ دلين جي درمان جي ڳالهه ناهن ڪندا. توهان جي انداز محبت جو پروفيسر الهه وسائي راڄڙ سان راڄڙ قبيلي جو انوکو جهان جڙيو هو ۽ اهو جهان 2015 عيسويء ۾ هميشه جي لاء اجڙي ويو. پروفيسر الله وسائي راڄڙ صاحب جي وڇوڙي کي 5 سال مڪمل ٿي چڪا آهن پر اڄ به ائين ٿو لڳي ڄڻ اهو سڀ ڪجهه ڪالهه ٿيو هجي. اڃا به گهاء تاء ۾ آهن، اڃا به دل تڙپي تڙپي ياد ڪري ٿي. پروفيسر الله وسائي راڄڙ جي وڇوڙي سبب جيڪو راڄڙ قبيلي سميت سڄاڻ ڌرين ۾ خال پيدا ٿيو آهي، اهو ڪڏهن به ڀرجڻ ناممڪن آهي. مان تنهنجو احسان وساريان، سو ناممڪن آهي سائين. تون ته اگهيء جو آڌر آهين، رهندي تنهنجي سار سدائين. چڱو ڀٽائي آئون هلان ٿو. ڀٽائي آئون.